أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر كمانان تدوينه هيا ساكا يسوغو صوبا حي جرونكا كوبادا عكتا يالمسا استاديوم امساجدة دواوين ايا فقارا ياشا كلاه مقالة برعو زيايو توكا دان لبادا رقعادو دا سلاة دا عيد الفدريقا جويقا مقالة برعو كاقا ديسنا جوي يدي مالما كهورا ياها ميدادو واناكسنو دادكا واجيادو دانايكا موقتاي فرحادادو بلانان وحنا ساكا جرونكا كوبادا عكتا يالمسا استاديوم اي مقالة برعو دادوينها الربرعو كلاتو كدي وزيركا وزارة حنانا دا حولها جمهورية دا سومالي لان دكتر عبدا وظاهر علي وزيركو حيقانكا وزارة دا بيرها آذن إبراهيم يوسف أشقر سراكيلكا سعودة تلسكا قودا عيدنكا بوليسكا مامولكا قوالكا توقدير ايا مامولكا دقمة دا برعو ايا مسؤولين كلا علماء دا واوهنة قوالكا توقدير ايا قدومياها قدقا واناك فريستا ايا حمار ريبستا برعو دكتر عبد الرحمن أحمد راقو هالقاسكا هاللي ايا بلشادا وقو باقيا لكا عبسيقا ايا لشاقينتا قدقاني قدوميها قدقا سي واناك فريستا ايا حمار ريبستا دكتر عبد الرحمن أحمد راقا ايا وحبا دان كشيكيي وحقبت كاي قدقو دو قبتان ايا سيدا اي حمانتي وصي يرانا اي سوتان ايا مالنتي قدقاني لاساسي ونو ما هدنق اي حكومة ايا شعب كرر برعو سي ويلسو قرب تاقي قدقاني ما يركا مقالة برعو محمد مرادو اسنال كاسي كهد ايا سي وينو تلمامي دايع بلارنا او شاقين اي حبالهي هايستان ايا داد ديقاي او قريا كردست اي حبالهي مقالة برعو وعنو بلشاد رر برعو قباقين اي كلاق ابقاتان day weyn oo ay dawladda hoose ee Burco ku wareejinayso guud ahaan ba xabaalaha magaalada Burco waxay hay'addu ka hawlgashay booliska iyo kan wala socdaan waxa la aliyay wixii la oran jiray TV-yada ama fiyooyada ee la kireysto oo habeenkii 10ka markay dhaafto la saari jiray sagaska iyo markaa la falaanta xun la saari jiray dhammaantood waa la xiray wixii aaratan hay'addu soo sheegay sana waa la xirayaa taas waxa weeye waxyaalaha lagu guuleystay ka mid tahay waxa markaa la sameeyay oo hay'adda iyo boolisku ay ka hawlgareen iyagoo wada socda wixii la oran jiray markaasi diin cayga ilaah cayga nebi cayga oo dad lagu fidneeyaa ogtihiin oo haddayn degaysano oo ka wanaagsan waxba ka qaban waayo iska soomo ay doontuina la tegaysay doon bay wada saaranahay si rasuulku sheegay calayhi salaatu wasalaam oo haddaa tiraahdo waa wanaagsan waxba igama gelin way kula degaysaa waa ninkii doonaya doontiinu doonayo haddaa waxa uu arkataa wan halaagsamaynaaye ay kaa samaysaan diin inaga waayo walaalayaal way wada halaagsamaynaa sida awgeed baa markaasi aan ugu mahadnaqa la ilaahayna waafajiya arrintaas waxaa kaloo mahadda weyne maamulka gobolka maamul ahaan degmo iyo markaa gobolba waxaa mahadda markaa saddexaadle booliska oo iyagu soo qabto oo hawsha ka hawlgala oo har iyo habeenba u taagan waxaa u tihi bishii dhoweyd sanadkii horeba in xaaraamaha laga hawlgalay in qur'aan laga waayo meel wax lagu kariyo berigii horena waxaa dhici jirtay meelo caan ah oo loo taagu waayey markii xaaraantii si walba loo xun istaagay oo boolisku markii soo dhaqaaqaba digsi ay dabka saarayeen in markii qabaailaha maxkamada la waday oo la xukumay oo markaasi ay sanadka soo laaceen kii markaa ugu madaxaadkaa waanu ducaynay waana sanadku ka soo laacay waana imika culimadu ka mid yahay isagaa markaa ka hawlgalo oo markaa hawsha markaa wax ka qabta waxaan leenahay haddii xumaanta laga hawlgali waayo ilaahay wuxuu nagu halaagayaa ka xun camalka uu samaynaya ayaa ka wanaagsanna ku halaagsamaya labada goolaan maayo haddii aan markaa la odhan waa xumaanta ka joogataa la odhan afarta goolami oo la xabaalay leeda maanta waxaanu ognahay haddayna reer Burco nahay dayac xabaalihii haysta dhibaatada haysata ugu badanay intaan ka horeyna waxa weeye annagu dowladda wasaanna maalin walba boloonna sharciyanayo midla kala iibsanaya waa naloo keena aad iyo aad iyo aad baan dhulka hor waahayn xabaalihii way dayacayn inta habeenkii la masaxo oo faralay lagu masaxo oo majarafada lagu masaxo ayaa qaarkood dhul laga dhigtay oo la degay waana ka waxaysaa masaladaas masale cidna looga sheekeynaya ma waxaanu damacsanahay haddii aan dowladdii gobolkana gobol iyo degmada waxaanu damacsanahay in aanu xabaalaha deer ku wareejino awoodayda maanta xabaalahooda inaan deer ku wareejino nasiib mayso waxa aanu doonaa inaan nagala qayb gashaan akoon baanu u samayno odayaal guddi culimaya deergarabka ka kooban baanu u samaynayna akoonka aanu samaynayna waxaan doonaa qof kasta awoodiisa in uu ka qayb galo labada saaraha daabisiyo keliya
حبايبي الولد في آخره وحبالا مكة دورة وصل حقا ترمى فالموغلاته هكا بيا صغير حبالا أوتوبر إبراهيم ويا سجرين وقال كما أنت أيين صغير إلهي سبحانه وتعالى إنه يلويه خوف قصدا وما أنت مقالبة هو مسؤول وهو مسؤول كيان وإلهي إلهي سبحانه وتعالى مسؤول فوقه مثلا أن قلنا إن أنا آدي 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 حلق وصابه لكن هذا لأن نلقب أن إمي كمان بدي شيء هذا لأن نلقب أن إمي حلق النذاعين وحوالها النذاعين وأيضا أن نقولها القمن أن الكل جاي دول الآن وحوك القمن كرمه إنه إن مدير كوري تنبان دون خرش كوبك عيانا وخرش آدي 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 القمن وأي حبالو فربدين استنكا أي سجر أنه وقالت عي هذه ما أنت أينا وحكا قمن وأنا أعتقد أن هذا المكان هو الذي يحصل على أي شيء. أنت أعتقد أن هذا المكان هو الذي يحصل على أي شيء. وأنا أعتقد أن هذا المكان هو الذي يحصل على أي شيء. شيخ عبد الله باشا هو كم إذا علم هذا مجال ضبرعاء مسؤولين تقرون ككلتو كتي دوينها ربرعاء وكم إذا وزير كحنانة حولها السومال الآن أي يقول أدنك هذا قود هم ببلشاد الرهر سومال الآن قار هم بلشاد ربرعاء وهم بليه مناسبة عيد الفطر قا وعين كشكي ينخرو مركا كسعود قبل كي يقود هم بدلك أي حكومة دني كهير جلسي فذلك الرغائي والمحروم من رحمة الله من الذين قال الله فيهم ولا تكونوا كالتي حبطت غزلها من بعد قوة أنكاثا فهل بعد الصلاة والصيام والقيام وقراءة القرآن والذكر والصدقة وأعمال الخير يكون العصيان والتقصير والتفريط أيها المؤمنون إن الله عز وجل قد أمرنا بالاستقامة على الطاعة حتى نلقاه لأن العبرة بخواتم الأعمال ولا يدري أحدنا متى يأتيني أجله فواجب على كل مسلم رجلا كان أم امرأة أن يلتزم بها قال الله تعالى إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون وقال مخاطبا رسوله صلى الله عليه وسلم وأمته من بعده فاستقم كما أمرت ومن تاب معك ولا تبغوا إنه بما تعملون بصير وفي صحيح مسلم عن سفيان بن عبد الله الثقفي رضي الله عنه قال قلت يا رسول الله قلت في الإسلام قولا لا أسأل عنه أحدا غيرك قال قل أخذت بالله ثم استقيم أيها الإخوة المؤمنون العيد فرصة لتحسين العلاقات وتسوية النزاعات وقطع العداوات وصلة الأرحام وتقارب القلوب وزوال الشحناء والغل من الصدور إلى غير ما أنت هو معي وين؟ آدي آدي حكا سلام جيدا من سعيد الفدرقي حق سلام وينها جيو روديسة وبالي فينك روديسة كلها مكسي كذا البرلمان كان نزلت ذا نمان عيدا ماذا قرأك سمال لأنه ما أنت يشال إلى حد يوقي بيه درجتي او يدنا وقت يعني دين كان كل صلاه منا شيء مو نفس ما اول كتقدر دغمه برعو علينا هي سنه سنه كيس الى الله سبحانه وتعالى بس بس يبر واقعي دول كرسي اصحاب دفع اسمان عبد الرحمن مصطفى تيتشر شبكة عالمية هالولاق نيوز مقالة برعا.